آبادگار ڀائرو اوهان لاء خاص پيغام. صحتمند زمين، صحتمند فصل، خوشحال زميندار. آبادگار ڀائرو زمينن کي صحتمند رکڻ ۽ صحتمند فصل اپائڻ لاء مٽي چڪاس ڪرائڻ تمام ضروري آهي. مٽيء جي چڪاس ڪرائڻ سان خبر پوي ٿي ته فصلن کي ڪهڙو، ڪيترو، ڪڏهن ۽ ڪهڙي نموني ڀاڻ ڏجي. ان سان گڏ اهو به پتو پوي ٿو ته زمينن کي صحتمند ڪيئن رکجي. ان سلسلي ۾ زراعت کاتي سنڌ صحتمند زمين، صحتمند فصل ۽ خوشحال زميندار مهم شروع ڪئي آهي. هن مهم ۾ زرعي توسيعي شعبي جو عملو زمينن جي مٽيء جا نمونا وٺي ليبارٽرين مان چڪاس ڪرائي ڏئي رهيو آهي. وڌيڪ مشورن ۽ معلومات لاء آبادگار هيلپ لائين 0311 1646 111 تي رابطو ڪري هن مهم مان فائدو حاصل ڪريو. پاران ڊائريڪٽريٽ زرعي اطلاعات، زرعي توسيع، زراعت کاتو، حڪومت سنڌ.